ئەسسالامۇئەلەيكۇم دوستلار. بۈگۈن بىز سىلەر بىلەن ئۆتىدىغان دەرسىمىز ماۋزۇسى پايىز. ئەمدى پايىز دېگەنگە ئېنىقلىما بېرىپ ئۆتۈپ كېتەيلى. پايىز دېگەن نېمە؟ پايىز، پايىز. رۇسچە بۇنى پرانسېنت دەپ قويىدۇ. پايىز دېگەن قانداقتۇر بىر نەرسىنىڭ 100دىن بىر بۆلىكى. قانداقتۇر بىر نەرسىنىڭ 100دىن بىر بۆلىكى دېگەن بىلدۈرىدۇ. 1%، 1% قانداقتۇر بىر نەرسىنىڭ، بىر نەرسىنىڭ 100دىن بىر بۆلىكى، بۆلىكى دېگەننى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ئەمدى ھەر قانداق نەرسە نورمال شارائىتتا 100% بولىدۇ. ئېيتايلۇق، بىر تال نېپىز نان، بۇ بىر تال بىزنىڭ نېپىز نېنىمىز. بۇ بىزدە تېخى ئۇشتالمىغان ھالەتتە، بۇ بىزنىڭ بولدى، 100% بولىدۇ. ئەگەر بىز مۇشۇ نېپىز ناننىڭ يېرىمىنى يەۋەتسەك، بىزدە ئىككىنچى يېرىمى قالدى. بۇ بىزدە قانچە بولدى؟ 50% بولدى. ئەگەر بىز بۇ بىر تال نېپىز نانغا يەنە بىر قانداقتۇر بىر، مۇشۇ نېپىز ناننىڭ تۆتتىن بىر بۆلىكىنى قوشساق، بىزدە بۇ 100% ئەمەس، بۇ قانچە پايىز بولۇپ كەتتى؟ بۇ بىزدە 100% بولسا، تۆتتىن بىر بۆلىكى بۇ 25% بولدى، شۇنداققۇ؟ مانا 25تىن بۇ يەردە تۆت تال بار. دېمەك، بارلىقى قانچە پايىز بولدى؟ 125% بولدى، شۇنداققۇ؟ بىزنىڭ داستىخىنىمىزدا، جوزىمىزدا ئېيتايلۇق، بىر پۈتۈن نان ۋە ئۇشتالغان تۆتتىن بىر بۆلەك قىسمى بار. بىزدە نەچچە پايىز نان بار؟ دېمەك، بىزدە 125% نان بار. ئەگەر بىر ناننىڭ بىز يېرىمىنى يەۋەتسەك، قانچە بولدى بۇ؟ بىزدە 50% بولدى. دېمەك، 1% دېگىنىمىز قانداقتۇر بىر نەرسىنىڭ 100دىن بىر بۆلىكىنى بىلدۈرىدۇ ياكى 100دىن بىر ئىكەنلىكىنى ئېيتىدۇ. قېنى ئۇنداقتا بىز ئالدى بىلەن پايىزلارنى سانغا ئايلاندۇرۇشنى ئۆگىنەيلى. ئېيتايلۇق، بىزگە 25% بېرىلدى. ئالدى بىلەن 1% يازايلى. 1% دېگىنىمىز بۇ قانداق بىر نەرسىنىڭ قانداق قىسمى دېدۇق؟ 100دىن بىر بۆلىكى، 100دىن بىر قىسمى. ياكى بۇنى ئونلۇق كەسىر بىلەن 0.1 دەپ يازساق بولىدۇ. دېمەك، بىز 1%نى ئاددىي كەسىرگە ۋە ئونلۇق كەسىرگە قىلىپ ئايلاندۇق. ئەمدى 25%نى قانداق يازىمىز؟ بۇ 100دىن 25 دەپ يېزىلىدۇ. دېمەك، 1% 100دىن بىر بۆلىكى بولسا، 25% 100دىن 25 بولىدۇ. دېمەك، ياكى بۇ 0.25%. ئېيتايلۇق، 37%. 37% بۇ نېمە بولىدۇ؟ 100دىن 37 بولىدۇ. ياكى بۇ 0.37. يەنە 25%نى، 25%نى بىز مۇنداق يازغىلى بولىدۇ. 100دىن 25، ياكى بۇ ھەر ئىككىلىسىنى 25كە قىسقارتىۋەتسەك، تۆتتىن بىر بولىدۇ. دېمەك، بىز پايىزنى ئونلۇق كەسىرگە ئايلاندۇرغىلى بولىدۇ. بۇ بىز قانداق كەسىرلەر؟ ئونلۇق. ئونلۇق كەسىرلەر، شۇنداققۇ؟ ياكى بىز ئاددىي كەسىرگە ئايلاندۇرساق بولىدۇ. ئاددىي. بۇمۇ بىزدە ئاددىي، بۇمۇ بىزدە ئاددىي، بىراق بۇ قىسقىرايدۇ، دۇرۇسمۇ؟ بۇ بىزدە قىسقارماس. دېمەك، 37%نى بىز ئاددىي كەسىرگە ئايلاندۇر دېسەك، بىز 100دىن 37 دەيمىز. ئونلۇق كەسىرگە ئايلاندۇرۇۋەتسە، 0.37 دەپ يازىمىز. ئەمدى 100%چۇ؟ 100% بۇ بىزدە 100دىن 100 دەپ يازساق بولىدۇ، دۇرۇسمۇ؟ 100 100 بۆلۈنسە قانچە بولدى؟ بىر بولدى. دېمەك، 100%ىمىز بىرگە تەڭ. ئەمدى 120% يازايلى. 120% دېگىنىمىز بۇ 100دىن 120 دېگەننى بىلدۈرىدۇ. ياكى تەڭ، بۇ يەردە نوللارنى سىزىۋېتەيلى. ئەمدى 10 بىلەن 12، ياكى بۇنى بىز ئونلۇق كەسىرگە ئايلاندۇرساق، مانا يازىمىز. 10دىن 12، ئارىلاش ئايلاندۇرساق، 1.2. ياكى بىز بۇنى ئونلۇق كەسىرگە ئايلاندۇرساق، 1.2 دەپ مانا يازغىلى بولىدۇ. ياكى مۇ يەرگە كېلىپ، يەنە 120%نى بىز 100دىن 120 دەپ، ھەر ئىككىلىسىنى بىز 20گە قىسقارتىۋەتسەك بولىدۇ. 20 قىسقارتسام ئالتىدىن تېگىدۇ، 20 قىسقارتسام بەشتىن تېگىدۇ. دېمەك، بەشتىن ئالتە. ياكى بۇنى ئارىلاش سانغا ئايلاندۇرساق، 1.051. دېمەك، بىز 120 پايىزنى بىز ئونلۇق كەسىرگە ئايلاندۇردۇق، 120 پايىزنى بىز ئارىلاش سان تۈرىدە يازدۇق. ئەمدى ئېيتايلۇق، 200 پايىز. 200 پايىز بۇ بىز 100دىن 200 ياكى 200نى 100گە بۆلۈۋەتسەك ئىككى بولىدۇ. ئەمدى ئېيتايلۇق، سەل قىيىنلاشتۇرايلۇق. ئېيتايلۇق، 0.1 پايىز. 0.1 پايىزنى بىز نېمە دەپ يازىمىز؟ 100دىن 0.1 دەپ يازىمىز. ئەمدى بىز 0.1نى 100گە بۆلەيلى. 0.1نى بۆلىمىز قانچىگە؟ 100گە. بۇ پۈتۈن قىسمى نۆل 100گە يەتمەيدۇ. نۆل پۈتۈن بېرىمىز. ئەمدى بىر رەقەم قوشۇپ ئالايمىز. ئەمدى بىرگىچە ئالىمىز. بىر 100گە يېتەمدۇ؟ يەتمەيدۇ. يەنە نۆل قوشىمىز. بىرنىڭ كەينىگە نۆل قوشۇپ بېرىمىز. ئەمدى 10غىچە ئالىمىز. 10 100گە بۆلۈنەمدۇ؟ بۆلۈنمەيدۇ. دېمەك، يەنە بىر نۆل قوشۇپ، بۇ يەرگە بىر نۆل قوشالايمىز. دېمەك، 100نى 100گە بۆلسەك قانچە بېرىمىز؟ بىردىن بېرىمىز. دېمەك، 0.1نى 100گە بۆلسەك قانچە بولدى؟ 0.001 بولدى. ياكى بۇنى 0.001 دەپ يازساق بولىدۇ. ياكى بۇنى مىڭدىن بىر دەپ بۇنداق ئاددىي كەسىر تۈرىدە يازساق بولىدۇ. ئېيتايلۇق، 33.5 پايىز. بىز بۇنى مانا يازساق بولىدۇ. 100دىن 33.5 پايىز. سىلەر شۇنداقلا 33.5نى سىلەر 100گە بۆلۈۋەتسەڭلار بولىدۇ. ياكى بەشنى بىر ئورۇن كەينىگە يۆتكەيسىلەر. سىلەردە بولىدۇ 335 بولىدۇ. بەشنى بىر ئورۇن كەينىگە يۆتكىگەندىكىن، بۇ يەردىكى بەش بىر ئورۇنغا كەينىگە يۆتكىلىشى كېرەك. ياكى بىز ھېچقانداق سان بولمىغانلىقتىن، بۇ يەرگە نېمە قىلىمىز؟ نۆلنى قوشۇپ مۇنداق يازساق بولىدۇ. مىڭدىن 335. ياكى بىز بۇنى 0.00335 دەپ يازساق بولىدۇ. ياكى بۇ ھەر ئىككىلىسىنى بىز بەشكە قىسقارتىپ، 200دىن، بۇ يەردە بەشكە قىسقارتساق قانچە بولىدۇ؟ 67 دەپ مۇنداق يازساق بولىدۇ. مانا شۇنداق بىز پايىزلارنى سانغا ئايلاندۇرۇشنى نېمە قىلدۇق؟ ئۆگەندۇق. ئەمدى ئەكسىنچە، ساننى قانداق پايىزغا ئايلاندۇرىمىز؟ مۇشۇنى ھېساب چىقىرىپ كۆرەيلۇق. بىزدە مانا ھېسابلار بولسۇن. ئېيتايلۇق، بەشتىن بىر. بەشتىن بىرنى پايىزغا قانداق ئايلاندۇرىمىز؟ بەشتىن بىرنى پايىزغا ئايلاندۇرۇش ئۈچۈن بەشتىن بىرنى كۆپەيتىمىز 100 پايىزغا. بىز نېمە قىلىۋاتىمىز؟ ساننى پايىزغا ئايلاندۇرۇۋاتىمىز. پايىزغا ئايلاندۇرۇۋاتىمىز. ئايلاندۇرۇڭلار. ئەمدى بۇ يەردە نېمە قىلدۇق؟ بىز ئەكسىنچە پايىزنى سانغا ئايلاندۇرۇڭلار. دېمەك، بىز پايىزنى سانغا ئايلاندۇردۇق. ئەمدى ئەكسىنچە ساننى پايىزغا ئايلاندۇرىمىز. ئۇنىڭ ئۈچۈن ھەر قانداق ساننى پايىزغا ئايلاندۇرۇش ئۈچۈن 100 پايىزغا كۆپەيتىمىز. بەشلەر 100 قىسقىرايدۇ، 20دىن، جاۋابى 20 پايىز. ئېيتايلۇق، 1.051 بېرىلسىچۇ؟ 1.051 كۆپەيتىلگەن 100 پايىز دەيمىز. تەڭ. بۇنى ناتوغرا كەسىرگە ئايلاندۇرىمىز. بەشتىن ئالتە بولىدۇ. كۆپەيتىلگەن 100 پايىز. بەش بىلەن 100 قىسقىرايدۇ، 20دىن تېگىدۇ. ئالتىنى 20 كۆپەيتسەم، 120 پايىز. ئېيتايلۇق، 2.043 تەڭ 2.043 كۆپەيتىلگەن 100 پايىز. بۇنى بىز ئارىلاش سانغا ناتوغرا ئايلاندۇرىمىز. تۆتتىن، ئىككى تۆت سەككىز، ئۈچنى قوشساق 11، كۆپەيتىلگەن 100 پايىز. 100 بىلەن تۆت قىسقىرايدۇ. تۆتكە قىسقارتسام بىردىن، 100نى تۆتكە قىسقارتسام 25تىن تېگىدۇ. 11نى 25 كۆپەيتسەم 275 پايىز بولىدۇ. ئېيتايلۇق، 0.003 تەڭ 0.003 كۆپەيتىلگەن 100 پايىز. سىلەر بىلسە، 100 كۆپەيتكەندە ئىككى نۆل بار، دېمەك، بەشنى كەينىگە ئىككى ئورۇنغا يۆتكەيمىز. بىر ئورۇنغا يۆتكىسەم ئۈچ بولىدۇ، يەنە بىر ئورۇنغا نۆلنى قوشۇۋېتىمەن، 30 پايىز بولىدۇ. دېمەك، 0.037نى ئالايلى. تەڭ 0,37 كۆپەيتىلگەن 100% تەڭ. 100% كۆپەيتكىنى ئىككى نول بار. پەش، كەينىگە ئىككى ئورۇن يۆتكىلى. بىر، ئىككى. ئىككى ئورۇن پەشنى يۆتكەۋەتسە، قانچە بولدى بىزدە؟ 37% بولدى. كېلەسى ئەمدى 1,37 دېگەن ساننى ئالايلى. 1,37 سانىنى كۆپەيتىمىز 100%غا. كۆپەيتكەندە بىزدە پەش ئىككى ئورۇن كەينىگە يۆتكىلىدۇ. شۇ ۋاقىتتا قانچە بولىدۇ؟ 137% بولىدۇ. كېلەسى بىزنىڭ ھېسابىمىز بېرىلگەن سۈرەتلەرنىڭ نەچچە پايىز بويالغان دەيدۇ. مۇشۇنى ھېسابلاپ كۆرەيلى. بىرىنچى ھېسابتا بىزدە قاراڭلار. بۇ بىزنىڭ دۈگىلەك پىتسا دەپ قويايلى. پىتسا قانچىگە بۆلۈنۈپتۇ؟ سەككىزگە بۆلۈنۈپتۇ. سەككىزدىن قانچىسى بويالغان؟ ئىككىسى. دېمەك، سەككىزدىن ئىككى. ھەر ئىككىلىسىنى ئىككىگە قىسقارتساق قانچە بولىدۇ؟ تۆتتىن بىر بولىدۇ. تۆتتىن بىرنى پايىزغا ئايلاندۇرۇش ئۈچۈن مەن نېمە قىلىمەن؟ بۇنى 100%غا نېمە قىلىمەن؟ كۆپەيتىۋېتىمەن. تۆت بىلەن 100 قىسقىرايدۇ. ھەر ئىككىلىسىنى تۆتكە قىسقارتسام، بىردىن تېگىدۇ. تۆتكە قىسقارتسام، 25تىن تېگىدۇ. دېمەك، 100دىن 25، ياكى كەچۈرسە، 25% دېگەن سۆز. دېمەك، بىرىنچى سۈرەتتە 25% بولغان. ئىككىنچى سۈرەتتە قاراڭلار. نەچچىگە بۆلۈنگەن؟ بەشكە بۆلۈنگەن، دۇرۇسمۇ؟ بۇ يەردە سەككىزگە بۆلۈنگەن، بۇ يەردە بارلىق سەككىز، بىر، ئىككى، ئۈچ، تۆت، بەش، ئالتە، يەتتە، سەككىز. سەككىزدىن ئىككىسى مانا. ئەمدى بۇ يەر قانچىگە بۆلۈندى؟ بارلىقىنى ھېسابلايمىز. بىر، ئىككى، ئۈچ، تۆت، بەش. بەشنىڭ قانچىسى بويالغان؟ ئۈچى بۆلۈنگەن، بويالغان. دېمەك، بەشتىن ئۈچ. بۇنى بىز پايىزغا ئايلاندۇرۇش ئۈچۈن بەشتىن ئۈچ كۆپەيتىلگەن 100% دەپ يازىمىز. بەش بىلەن 100 قىسقىرايدۇ. بەشكە قىسقارتسام بىردىن، بەشكە قىسقارتسام 20دىن تېگىدۇ. 20نى ئۈچكە كۆپەيتسەم قانچە بولىدۇ؟ 60. 60% دېگەننى بىلدۈرىدۇ. دېمەك، ئىككىنچى سۈرەتنىڭ 60%ى بويالغان. ئۈچىنچى سۈرەتنىڭچۇ؟ بارلىقىنى سانايلى، قاراڭلار. بۇ تۈز يولدىن، يەنى بىزدە توغرىسىغا قانچە قۇر باركەن؟ بىر، ئىككى، قانچە چاقماق باركەن؟ بىر، ئىككى، ئۈچ، تۆت، بەش. تىكىگە بىزگە بىر، ئىككى، ئۈچ، تۆت. دېمەك، بارلىقى بۇ يەردە 20 چاقماق. 20 چاقماقنىڭ نەچچىسى بويالغان؟ سانايمىز. بىر، ئىككى، ئۈچ، تۆت، بەش، ئالتە، يەتتە. 20نىڭ يەتتىسى بويالغان. تەڭ 20دىن يەتتە كۆپەيتىلگەن 100% دەيمەن. 20 100 قىسقىرايدۇ. 20 قىسقارتىۋەتسەم بىردىن، 100نى 20 قىسقارتسام بەشتىن تېگىدۇ. يەتتە، يەتتە، بەش قانچە؟ 35%. يەنە كېلەسى مۇنداق ھېساب، سانلارنىڭ 1%ىنى تاپايلى. سانلارنىڭ ياكى مىقدارلارنىڭ 1%ىنى تېپىڭلار. ئېيتايلۇق، 56. 56 ساننىڭ 1%ىنى قانداق تاپىمەن؟ بۇنى قانداق دېسەم بولىدۇ؟ 100دىن 56. ياكى 0,56. دېمەك، 1%ىنى تېپىش ئۈچۈن ساننى 100گە نېمە قىلدۇق؟ بۆلۈۋەتتۇق. سىلەر بىلسە، كەسىر بۇ بۆلۈشنى بىلدۈرىدۇ. ئېيتايلۇق، 200نىڭ 1%ىنى تېپىش كېرەك. 200نى 100گە بۆلۈۋېتىڭلار، قانچە بولىدۇ؟ 200نىڭ 1%ى قانچە بولىدۇ؟ ئىككىگە تەڭ بولىدۇ. 200نىڭ 1%ى تېپىش ئۈچۈن نېمە قىلىمىز؟ 200نى بۆلىمىز 100گە، تەڭ قانچە؟ ئىككى. كەچۈرسەم، مەيلى، 56 بۆلۈنگەن 100 دەپ يېزىشىمىز كېرەك. 56 بۆلۈنگەن 100. شۇ چاغدا 100دىن 56، 0,56 دەپ يازسام بولىدۇ. كېلەسى، ئېيتايلۇق، 1 سائەت. 1 سائەت. 1 سائەتنىڭ 1%ىنى تاپايلى. 1 سائەتنىڭ 1%ىنى تېپىش ئۈچۈن بىز نېمە قىلىمىز؟ بۇنى مىنۇتقا ئايلاندۇرساق بولىدۇ ياكى سېكۇنتقا ئايلاندۇرساق بولىدۇ. مەن بۇنى ئالدى بىلەن مىنۇتقا ئايلاندۇراي. 1 سائەتتە 60 مىنۇت بار. يەنى 1 مىنۇتتا قانچە سېكۇنت بار؟ 60 سېكۇنت بار. 60، 60 كۆپەيتسەم، 3600 سېكۇنت بولدى. ئەمدى دېمەك، مەن 1 سائەتنىڭ 1%ىنى تېپىش ئۈچۈن، دېمەك، 3600 سېكۇنتنى بۆلىمەن نېمىگە؟ 100گە. تەڭ قانچە بولدى؟ 36 سېكۇنت. دېمەك، 1 سائەتنىڭ 1%ى قانچىگە تەڭ؟ 36 سېكۇنتقا تەڭ. كېلەسى، 1 مېتىر. 1 مېتىر. 1 مېتىرنىڭ 1%ىنى قانداق تاپىمەن؟ ئالدى بىلەن مېتىر سانتىمېتىر ئايلاندۇرالاي. قانچە بولدى؟ 1 مېتىر 100 سانتىمېتىر بولدى. دېمەك، 100 سانتىمېتىرنى بۆلىمىز 100گە، تەڭ قانچە بولدى؟ 1 سانتىمېتىر. دېمەك، 1 مېتىرنىڭ 1%ى 1 پايىزى قانچىگە تەڭ؟ 1 سانتىمېتىرغا تەڭ. كېلەسى ئېيتايلۇق. 1.57. 1.57نىڭ 1 پايىزىغا دەپمىز. ئۇنىڭ ئۈچۈن بىز 1.57نى بۆلىمىز قانچىگە؟ 100گە. ياكى تەڭ قانچە بولىدۇ؟ بۇ يەردە 100گە بۆلگەندە بەش ئىككى ئورۇنغا ئالدىغا يۆتكىلىدۇ. 0.10157 بولىدۇ. دېمەك، 1.57نىڭ 1 پايىزى 0.10157 بولدى. كېلەسى ئېيتايلۇق، 23نىڭ 1 پايىزى. 1 پايىزى. 23نىڭ 1 پايىزى ئۈچۈن 23 بۆلۈنگەن 100 دەپ يازىمىز. 23 100گە بۆلسەك، 100دىن 23 دەپ جاۋاب بەرسەك بولىدۇ. ياكى بۇنى 0.23 دېسەكمۇ بولىدۇ. ئېيتايلۇق، 560نىڭ 1 پايىزى. يەنى 1 پايىز تېپىڭ دەپ تۇرىدۇ. مەن يەنە قايتا يازدىم. ئۇنىڭ ئۈچۈن 560نى بۆلىمەن 100گە تەڭ. 100دىن 560. بىر نۆل ۋە بىر نۆلنى قىسقارتىۋېتەيلى. 10دىن 56 بولدى، دۇرۇسمۇ؟ بۇنى بىز ھەر ئىككىلىسىنى بۇنى ئارىلاشساق ئايلاندۇرساق بولدى ياكى ھەر ئىككىلىسىنى ئىككىگە قىسقارتىۋەتسەك بولدى. ئەگەر مەن بۇنى ئىككىگە قىسقارتىۋەتسەم، مەيگە بەشنى تېگىدۇ، سۈرىتىگە 28 تېگىدۇ. بۇنى ئارىلاشساق ئايلاندۇرۇپ 5.5تىن 3 بولدى. ياكى بۇ 5.5تىن 3نى ئونلۇق كەسىرگە ئايلاندۇرۇش ئۈچۈن بەشنى يازىمىز، بۇ بەشنى يازىمىز. بەشنىڭ دوستى ئىككى، ئۈچنى كۆپەيتىمىز ئىككىگە تەڭ 5.6 ياكى 5.6 دېسەك بولىدۇ. ياكى 560نى بۆلىمىز 100گە، سىلەر بېرسە بەشتىن 500 بولىدۇ. ئالتە قالدى، مەيدە نۆل چۈشىدۇ. سان يەتمەيدۇ، بەشنى قويىمىز. بىر نۆل قوشۇپ بېرىمىز. كەچۈرسە بۇ ياققا شۇ قانچە بېرىمىز؟ ئالتىنى بېرىمىز. 5.6 ياكى مانا بەش مۇنداق چىقارغىلى بولىدۇ، ياكى مۇنداق چىقارغىلى بولىدۇ. كېلەسى ھېساب، ئەكسىنچە بىز پايىز بويىچە سان تاپايلى. ئېيتايلۇق، 1 پايىزى، 1 پايىزى، ئېيتايلۇق، بەشكە تەڭ سان تاپ. تېپىڭلار. قاراڭ دەيدۇ، 1 پايىزى بەشكە تەڭ سان تېپىڭلار. سىلەر بىلسە، ھەر قانداق نەرسە تولۇق بولسا نېمە بولىدۇ؟ 100 پايىزغا بولىدۇ، دۇرۇسمۇ؟ 100 پايىز. ئېيتايلۇق، بىر بولكا نان 100 پايىز ئۇشتالمىغان ھالەتتە، دۇرۇسمۇ؟ ئېيتايلۇق، بىر ئائىلە بۇ 100 پايىز. بىر ئۆي تۇرىدۇ، بۇ 100 پايىز. بىر چىشلەنمىگەن ئالما تۇرىدۇ، بۇ 100 پايىز. بىر پۈتۈن ماشىنا، بۇ 100 پايىز. دېمەك، بىزگە 1 پايىز دەپ بېرىپتۇ. بۇنداق 1 پايىزدىن قانچە تال بار؟ 100 تال بار. 1 پايىز بەشكە تەڭ بولسا، بۇنداق 100 تال بولسا، دېمەك، 100 كۆپەيتىمىز. بەشنى كۆپەيتىمىز 100گە، قانچە بولىدۇ؟ 500 بولىدۇ. دېمەك، 500نىڭ 1 پايىزى قانچىگە تەڭ؟ بەشكە تەڭ. دېمەك، بۇ سان ئۆزى قانچىگە تەڭ؟ 500 تەڭ. كېلەسى، 1 پايىزى، 1 پايىزى ئېيتايلۇق، 3 مېتىر. 3 مېتىرغا تەڭ سان تاپ، مىقدارنى تاپ دېسەك بولىدۇ. ساننى تېپىڭلار. ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلىمەن؟ 3 مېتىرنى كۆپەيتىمەن قانچە؟ 100گە. سەۋەبى 1 پايىزدىن بۇ يەردە 100 تال بار. شۇنىڭ ئۈچۈن 100 كۆپەيتىمىز. 3 مېتىرنى 100 كۆپەيتسەك قانچە بولىدۇ؟ 300 مېتىر بولىدۇ. دېمەك، بىز بىر پاي ياكى ساننىڭ پايىزى بويىچە سان تېپىشنى ئۆگەندۇق. كېلەسى مۇنداق بىر مەتنى ھېسابلارنى چىقىرىپ كۆرەيلۇق. بىرىنچى مەتنى ھېسابىمىز تاۋۇز. ھەممىمىز ياخشى كۆرىدىغان تاۋۇز. تاۋۇز سىلەر بىلسە ئۆزى سۇلۇق بولىدۇ. تازا يازنىڭ كۈنى ئىسسىق كۈنلىرى سوغۇق تاۋۇز يېگەن نېمە دېگەن راھەت، ھە؟ ئاساسەن سوغۇق تاۋۇزنى يېڭى پىشقان تونۇر نېنى بىلەن يېسەڭلار، توغاچلار بىلەن يېسەڭلار، بۇ تېخىمۇ بەكمۇ ياخشى. ئەلۋەتتە، بۇنى يېگەن ئادەم بىلىدۇ. تاۋۇزنىڭ 25تىن 23 قىسمى سۇ دەيدۇ. تاۋۇزنىڭ نەچچە پايىزى سۇ دەيدۇ. ئەمدى، دېمەك، بىزگە بۆلىكى، تاۋۇزنىڭ سۇ بۆلىكى ياكى سۇ قىسمى كەسىر بىلەن بېرىپتۇ ياكى سان بىلەن بېرىپتۇ، بىر سۆز ئېيتقاندا. بىز ساننى پايىزغا نېمە قىلىشىمىز كېرەك؟ ئايلاندۇرۇشىمىز كېرەك. ئۇنىڭ ئۈچۈن 25تىن 23نى يازىمىز. ساننى پايىزغا ئايلاندۇرۇش ئۈچۈن بىز ئۆتكەندە ھېساب چىقاردۇق. مۇشۇ دەرسنىڭ بېشىدا بىز ساننى يازىمىز. شۇنى 100 پايىزغا قىلىمىز، كۆپەيتىمىز. 25 ۋە 100 ھەر ئىككىلىسىنى 25كە قىسقارتىمىز. 25نى 25كە قىسقارتسام، بىردىن تېگىدۇ. 100نى 25كە قىسقارتسام، تۆتتىن تېگىدۇ. بۇ تۆتنى مۇنى 23كە كۆپەيتىۋېتىمەن. تۆت يەتتە 23 قانچە بولىدۇ؟ 72 بولىدۇ. شۇنداققۇ؟ ۋاي، كەچۈرسە. 92. دېمەك، تاۋۇزنىڭ 92 پايىزىمۇ سۇ دېگەننى بىلدۈرىدۇ. كېلەسى مەتنى ھېسابىمىز تاۋار. نەرسىنىڭ باھاسى، سىلەر بىلىسىلەر، بىر ئورۇندا تۇرمايدۇ، بىردەم قىممەتلەيدۇ، بىردەم ئەرزانلايدۇ. يەنى ئەرزانلىگىنى ئازراق، جىق ۋاقىتتا بىز قىممەتلىگىنىنى ئاڭلايمىز. تاۋار 20 پايىز قىممەتلىسە ياكى 37 پايىز ئەرزانلىسا، ئۇ تاۋارنىڭ نەچچە پايىزىنى قۇرايدۇ دەيدۇ. بىز بىلىمىز، ھەر قانداق نەرسە نورمال شارائىتتا 100 پايىز. بۇ نورمال، دۇرۇسمۇ؟ ياكى ئورۇسچە نورما دەپ قويايلى. نورمال شارائىتتا بۇ 100 پايىز. 20 پايىز قىممەتلىسە، دېمەك، 100 پايىزغا بۇ 20 پايىز نېمە قىلىدۇ؟ قوشۇلىدۇ. پليۇس 20 پايىز. شۇ ۋاقىت قانچە بولدى بۇ؟ 120 پايىز. دېمەك، تاۋارنىڭ 120 پايىزى نېمە قىلىدۇ؟ قۇرايدۇ. بۇ 100 پايىز، بۇ ئادەتتىكى شارائىتتا ئۆزىنىڭ باھاسى 100 پايىز. كېلەسى، 37 پايىزغا ئەرزانلىسا دەيدۇ. دېمەك، 100 پايىز. ئەرزانلىسا ئۇنىڭ باھاسى تۆۋەنلەيدۇ. دېمەك، ئالىمىز 37 پايىزنى. دېمەك، تەڭ قانچە بولىدۇ؟ 67 پايىز بولىدۇ. دېمەك، تاۋار 20 پايىز قىممەتلىسە، ئۇ تاۋارنىڭ 120 پايىزىنى ھاسىل قىلىدۇ، تەشكىل قىلىدۇ. ئەگەر 37 پايىز ئەرزانلىسا، ئۇ 67 پايىزنى نېمە قىلىدۇ؟ قۇرايدۇ. كېلەسى، سادىر 200 بەتلىك كىتابنىڭ 86 بېتىنى ئوقۇدى دەيدۇ. مانا قاراڭ، سادىر كىتاب ئوقۇدى. سىلەرمۇ كىتاب ئوقامسىلەر ئۆيدە؟ كىتابنى ئوقۇڭلار. كىتاب بىلىم بۇلىقى دەيدۇ. شۇ سەۋەبتىن كىتاب ئوقۇساڭلار، ئۇنىڭ پايدىسى ناھايىتى كۆپ. سادىر 200 بەتلىك كىتابنىڭ 86 بېتىنى ئوقۇپ بولدى. ئۇ كىتابنىڭ، مەيدە، بۇ سۆزنى ئۇنتۇپ قاپتىمەن. ئۇ كىتابنىڭ نەچچە پايىزىنى ئوقۇدى ۋە نەچچە پايىزىنى ئوقۇش كېرەك دەيدۇ. دېمەك، قاراڭلار. 200دىن 86 بېتىنى نېمە قىلدى؟ ئوقۇدى. شۇنداققۇ؟ ئوقۇدى. ئوقۇدى. دېمەك، مەن 200دىن 86نى پايىزغا ئايلاندۇرۇش ئۈچۈن 100 پايىزنى كۆپەيتىمەن. 100 بىلەن 200 قىسقىرايدۇ، ئىككىدىن تېگىدۇ، بۇ ياققا بىردىن تېگىدۇ. ھەر ئىككىسى 100 قىسقارتسام بىردىن، 100 قىسقارتسام ئىككىدىن. 86نى ئىككىگە بۆلەيلى، قانچە بولىدۇ؟ 43 پايىز. 43 پايىز نېمە قىلدى؟ ئوقۇدى. ئوقۇدى. ئەمدى دېمەك، سىلەر بىز ھەر قانداق نەرسە 100 پايىز. 100 پايىزنىڭ 43 پايىزىنى نېمە قىلىپ بولدى؟ ئوقۇپ بولدى. ئوقۇپ بولدى. قانچە پايىز قالدى؟ 100دىن مۇشۇ 43نى ئېلىۋەتسەك، قانچە بولدى؟ 57 پايىز. دېمەك، 57 پايىزنىڭ ئوقۇش كېرەك. ئوقۇش كېرەك. شۇ، ھۆرمەتلىك دوستلار، بۈگۈنكى بىزنىڭ دەرسىمىز ئاياغلاشتى. بارلىقىڭلارنىڭ دىققىتىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. مۇشۇ ۋىدېئو ياققان بولسا، لايك بېسىشنى ئۇنتۇپ قالماڭلار. مۇشۇ ۋىدېئو بويىچە قانداق بىر كەمچىلىكلەر بايقىغان بولساڭلار، كوممېنتارىيە يېزىشنى ئۇنتۇپ قالماڭلار. بوپتۇ، خوش، ساق سالامەت بولۇڭلار.